नात रसूल मकबूल सल्लल्लाहु ताला अलैहि वालैहि वसल्लम। आए मैं आपको नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम सुनाता हूँ। आगाज़ ज़िंदगी है नात रसूल कहना, आगाज़ ज़िंदगी है नात रसूल कहना, अंजाम बंदगी है नात रसूल कहना। दामन तुम ही है मेरा अपनी खबर नहीं है, इनसे ही लो लगी है नात रसूल कहना। पढ़ना दरूद इन पर कहना सलाम इनको, काम अपना तो यही है नात रसूल कहना। तो सीफ़ मुस्तफ़ा की क्या क्या फजीलतें हैं, चंदा की चांदनी का नात रसूल कहना। इसके नबी की दौलत पास ही है मैंने आली अंदाज़ सरवर्दी है नात रसूल कहना। नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम, इसी सरकार नू जाके सभी दुखड़े सुनावांगे, उसी सरकार नू जाके सभी दुखड़े सुनावांगे। सुनहरी जालियां चुम के विछोड़े दियां मकावांगे। नफल जन्नत दे टूटे थे, पढ़ांगे रात दिन सजनों, बहा के नेज़ अखियां दे खुदा नू भी मनावांगे। ज़बाना नू दरूदों नाल तर करके नगावां नाल, सोहना नक्श गुंबद दा दला आता सजावांगे, दिलां उत्ते सजावांगे। मदीने पाक दी मट्टी वदा जे सारे वरदां दिए, और मट्टी लेके आवांगे बीमारां नू खवावांगे। कदी नौकर बना रहा कदी नौकर बना रब्बा, ओ सोहणे पाक रोज़े दा सफाई वास्ते पलकां नू ए झाड़ू बनावांगे। नकल करसां कबूतर दाना चुगदे गेट गांदे दी, खजूरा नाल टिड भर के नबी दी नात गावांगे। सुबहान अल्लाह। अज़ाना विच मुअज़्ज़न जद, अज़ाना विच मुअज़्ज़न जद नबी दा नाम बोलन दे, अज़ाना विच मुअज़्ज़न जद नबी दा नाम बोलन दे। अंगूठे चुम के अखियां नू वरदा नाल लावांगे। जिथे सदीक मोंडे ते नबी नू लेके जांदे सन, असी इस गार नू वेखन खलील अंदर भी जावांगे। सुबहान अल्लाह। सल्लु अलल हबीब सल्लल्लाहु ताला अला मुहम्मद। नात रसूल मकबूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के चंद अशार में अब आपकी खिदमत में और पेश करने जा रहा हूँ। आप ख़ुद भी पढ़ सकते हैं और ख़ुद मौजूद हो सकते हैं। हो सकता है मेरे पढ़ने में कुछ गलती हो तो आप ख़ुद ही इसे दुरुस्त भी कर सकते हैं। रखता हूँ दिल में पारो मोहब्बत हजूर की, रखता हूँ दिल में मोहब्बत पारो मोहब्बत हजूर की, बंदा हूँ बस मैं खुदा का तो उम्मत हजूर की। चाहत हजूर की है अकीदत हजूर की है, काम आएगी हमारे मोहब्बत हजूर की। जन्नत ले जाएगी मुझे पुख्ता यकीन है, जन्नत ले जाएगी मुझे पुख्ता यकीन है। दोनों जहान इनके हैं जन्नत हजूर की, दोनों जहान इनके हैं जन्नत हजूर की। हूँगा कहाँ मैं नाखुश महशर के रोज़ भी, हूँगा कहाँ मैं नाखुश महशर के रोज़ भी। यारो शफात हजूर की मुझको मिलेगी यारो शफात हजूर की। दिल में मेरे मदीना हो सब पर नबी की नात, दिल में मेरे मदीना हो सब पर नबी की नात। करता रहूँ मैं हर घड़ी मरहमत हजूर की। दर्दो आलम जहाँ के वो सारे रफू हो गए, दर्दो आलम जहाँ के वो सारे रफू हुए। मुझ पर जब से हुई थी इनायत हजूर की, मुझ पर जब से हुई थी इनायत हजूर की। सादक को दर पर फिर
سے بلا لیا ہے، آنکھوں سے دیکھ لوں گا وہ تربیت حضور کی، وہ تربیت حضور کی۔ الحاج محمد صادق قریبی ساج حال مسافر اے مدینہ، نعت رسول مقبول صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ ہے بے صبری بڑی دل نو، ہے بے صبری بڑی دل نو، دعا منگیو صبر آوے، جڑے مکھ صلی اللہ علیہ وسلم دی ہے سگ نو، او مکھ صلی اللہ علیہ وسلم انشاءاللہ نظر آوے۔ شب معراج رب بولے رکیے جبریل سدرا تے، میرے محبوب صلی اللہ علیہ وسلم نو آکھو او بن پوچھاں گزراوے۔ ابو ایوب دے وانگو میری کلی وچ سج ویسی، او شاہ صلی اللہ علیہ وسلم سارے رسولاں دا کدی میرے بھی گھر آوے، او شاہ رسول صلی اللہ علیہ وسلم سارے رسولاں دا کدی میرے بھی گھر آوے۔ کہ یہ شبیر نو یارو میں انج رکھیا اے سر سجدے، میرے نانے صلی اللہ علیہ وسلم نو جا کے آکھو او خود چاون نو ساراوے۔ سبحان اللہ۔ مرن تو بعد اے حاکم ابھی دل وچ تمنا ہے، مرن تو بعد اے حاکم ابھی دل وچ تمنا ہے، جیدے لئی مر کے آیا واں او وچ مدینے پھر قبر آوے، او وچ ملنے قبر وچ آوے۔ جس میں بھی ایک نقطہ نہیں ہے۔ اب آپ کے سامنے میں ایک نعت پیش کر رہا ہوں جس میں ایک بھی نقطہ نہیں ہے، یہ بڑا لاجواب شاہکار ہے، تو سنیں پھر، بہت ہی زبردست قسم کی نعت ہے، آپ خود بھی پڑھ سکتے ہیں۔ ہر دم و درور سرور و عالم کہاں کروں، ہر لمحہ میوے روح کرم مکرم رہا کروں، اسم رسول ہوگا مدائے درد دل، صلی اللہ علیہ دل کے لاکھ دکھوں کی دعا کروں، سطر اس کی اسوا بادی کی ہو گواہ، اس طرح حال احمد مرسل کہا کروں، محمور اس کو کر کے مہراج سطور سے، ہر کلمہ اس کا دل کے لہو سے لکھا کروں، گو مرحلہ گراں ہے مگر ہو رہے گا طے، اس میں رسول سے ہی ہے درد دل کو دعا کروں، ہر دم رواں ہو دل سے درودوں کا سلسلہ، طے اس طرح سے راہ کا ہر مرحلہ کروں، دے دوں اگر رسول مکرم کا واسطہ، دل کی ہر ایک مراد ملے گر دعا کروں، اس کے علاوہ سارے سہاروں سے ٹوٹ کر اللہ کے صرف کرم کے سہارے رہا کروں، ہو کر رہے گا سیل ہر ایک مرحلہ کڑا، اللہ کے کرم کا اگر آسرا کروں، درود کو ایک رسالہ الہام دوں ولی، لوگوں کو درود ہادی علم عطا کروں، صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلو علیہ۔ کرم ہے ان صلی اللہ علیہ وآلہ وسلم کی تجلیوں کا، یہ بیک ان صلی اللہ علیہ وآلہ وسلم کے ہی نور کی ہے، کہ حشر تک اس جہاں فانی کی تیراگی سے جس نے دور کی ہے، میری بصارت سے سبز گنبد کو آنسو میں بسا کے رکھ، میری بصارت سے سبز گنبد کو آنسو میں بسا کے رکھا، میری بصیرت سے ان صلی اللہ علیہ وسلم کو سوچا، یہ ایک جسارت ضرور کی ہے، میرے لبوں کی حلاوتیں آسمان کی رفعت کو چھو رہی ہیں، میں ان صلی اللہ علیہ وسلم کی چوکھٹ کو چوم آیا، یہ بات کتنے غرور کی ہے، صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد۔ بس ایک عالی نسب صلی اللہ علیہ وسلم کو مانیں گے نسبتیں وقار ٹھہریں، بس ایک امی صلی اللہ علیہ وسلم لقب کو سوچیں، اس میں عزت شعور کی ہے، مہکتے پھولوں نے یہ صدا دی، چہکتی کلیاں پکار اٹھیں، نظر اٹھا کر جدھر بھی دیکھو بہاران مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے ظہور کی ہے، کہیں یہ حمد و ثنا کے نظمیں، کہیں یہ نعمتوں کے زمرے میں ہیں، یہ زندگی ہے شہر طیبہ میں ایک محفل سرور کی ہے،
صلو علی الحبیب صلی اللہ تعالی علیہ وسلم۔ خیال نہت نبی صلی اللہ علیہ وسلم زہد، یہ روشنی کیسی آ رہی ہے، مجھے تو لگتا ہے یہ وہی